السلام علیکم کیا حال ہے یار ٹھیک ہو طبیعت سی ٹھیک ہے یار اج سارا میں ڈی جے کا تے گدا دعا کرے اج میں جی تو انشاءاللہ ویڈیو نال ویڈیو بہت چنگی تھی تے ولاگ بہت چنگا تھی بالکل بالکل کرکٹ کے ولاگ بھی گل کہ نہیں کرکٹ ولاگ ہے انشاءاللہ بھی گل نہیں انشاءاللہ تو ڈی جے خان پورا پھر سو ہر شے تو مولوی کو پورا تے ہن تے روانہ گھر اللہ خیر کرے ہاں چلو صحیح یار فائنلی پج گئے گراؤنڈ ماشاء اللہ خوبصورت گراؤنڈ ڈی جی خان کا یار یہ پچ کی صورت حال ہے پتہ ہے ہوں پہنچ گیا اسٹیڈیم پہنچ گیا ڈی جی خان کرکٹ کا اسٹیڈیم ان پہنچ گیا چینج کن سے کیا میں بالکل قریب کھڑا ہے نال پارک ہے یہ بہت خوبصورت پارک ہے تے نال اسٹیڈیم ہے ان شاء اللہ کوشش کرے سوں کہ تو پورا میچ دی اپڈیٹ دینا سوں نہ ہی دے سکے ان شاء اللہ میچ کھیل کے تو ڈسے سوں میچ ہارے کے جیت گئے سیں کہڑا سا کوئی زیادہ کسی کہڑا تھوڑی کر سو ہر تھوڑا سا دے سوں ان شاء اللہ پہلے کوشش کرے سوں اپڈیٹ دینا سوں کافی نہ ہی دے سکے تو پیچھے میچ دے بعد ان شاء اللہ تے سارے پلیئر کھڑے تے ہاں تاں دو کٹ جل چینج کرن دے کاشف تو اپ لائک کمپین دے فوکس فوکس کر دیا میں اگر سکور لگا دے کہ نہیں 78 دا ٹارگٹ دی یار 78 دا ٹارگٹ دی 50 کی نہیں دی گئے 50 اخر چوکن لگا شاباش شاباش یار 78 سکور اجر اخر سنگل کی دی مانگل سکور گنا ہاں سنگل کڈے نو بھاویا والا 4 سکور کڈے نے تروج نو ہے جڑا اخری تھرو لگے نا اخری تھرو اے جڑے تھا 4 کڈے نے پتہ اور تو کیا کر رہے تو سچ ہی دا ذہن رکھو شاباش شاباش یار شاباش اوئے شاباش شاباش بیٹ بال نہ چلا جا ہر بار بال نہ کر اینڈ تک کھڑا ہے
شاباش چوکا بال نہ کری وٹے گنے بس بال جی کی سٹنا اڑے اگو دی بال تے ڈاج دینا کے بال ستا من گیا چھکا چھکا وے چھکا ڈبل ڈبل پر دیکھ یار ڈبل ڈبل چھکو چھکو مار لے مار لے مار او تو سد تو مانگ پلے 85 سکور نکتا ويا داو بيتينغ دعورة بيتينغ دعورة ويا لالا بنداو بيتينغ دعورة. واي كيرا هذا. إيه رجع سامن كده دعورة. شابا. شابا يا. إيه رجع كده. إيه أب دهين كيا. اکھیں گلو متاج ہیں نا گلو اپی جائیں السلام علیکم ارے گراؤنڈ صورتحال ہے اج میچ ماشاءاللہ جیت گئے سن خیر نال اج اوچھا ایوار جے تو پتہ ہے فجن ہارڈ بال دا میچ ہے تے او ماشاءاللہ وی جیت گئے سی اے ٹیپ بال دا اے میچ جیت گئے سی سپائی میچ ہے ٹورنا میچ اللہ خیر کرے تے پیچھے دیکھ نو شائقین فل اج تو مزہ ہے میچ تے زو ویڈیو دے ویڈیو کیں لگی اج اللہ خیر کرے دل دے بیم بلاگ سٹارٹ سارا ایوار فائنلی پہنچ گئے سی اپنی جاد تے اج بہت ہی انجوائے کیتے سے سارا نہیں بھی گل نہیں تھئی انجوائے فل کیتے سے میچ کھیلنا بہت ہی مزہ آیا اج تھوڑی دیر سردی تھی کڑی تے بھی گل کرنی سردی تھئی کڑی زور دے تو ہن اول ٹائم گزرتا میں سردی ودی وی سی تے اج انجوائے فمنٹ فل کیتے سے میچ نال فل رجے سے اج اج نہیں گن درد بھی گل کرنی اللہ خیر کرے انشاءاللہ سورے بلا کوئی چنگا مر سے او ٹیبل دا میچ کھیلنا جتا اج کھیلے سے اوتھے ہی بنے سمی فرن میچ سدا اللہ خیر کرے ویڈیو ساری میں چنگا چنگا اسن تے چنگا چنگا کمنٹ کرائے تے سب کو پتہ لگے چلو لوگ سپورٹ کرا پیا کنے کنے سب پتہ لگ ویندا نا تے کرے نے بس چنگا کمنٹ مرے سن جرے ویوز ماشاءاللہ چنگا دے پن تے ٹھیک اللہ خیر کرے نیکسٹ بلاگ انشاءاللہ اندے کے تا چنگا مرسی